አርእስተ ዜና። ህንጸት ዓብዪ ግድብ ህዳሴ ኢትዮጵያ ንምቅያር ናብራ ኢትዮጵያውያን ዝለዓለ ግደ ኣለዎ ክብሉ ኣብ ወፃኢ ዝርከቡ ኢትዮጵያውያን ገሊፆም። ኤጀንሲ መቅረፊ ኣፋውስ ኢትዮጵያ ኣብዚ ዓመት ልዕሊ 1.6 ቢልዮን ቅርሺ ዝዋግኦም እታወታት መከላኸልን መቆፃፀርን ሕማም ዓሶ ከም ዘዘርግሐ ኣፍሊጡ። ካብ ወፃኢ ዕድሚኦም 12 ልዕሊኡን ዝኾኑ ዕሸላት መሸፈኒ ኣፍን ኣፍንጫን ክገብሩ ከም ዘለዎም ትካል ጥዕና ዓለም ኣገንዚቡ። ጥዕና ወለይ ካብ ኢቲቪ ትግርኛ ማኣዲ ዜናና ጀሚሩ ኣሎ ቴዎድሮስ ሰለማዮ። ናብ ፈላማይ ዜናና ሓሊፍና። ህንፀት ዓብዪ ግድብ ህዳሴ ኢትዮጵያ ንምቅያር ናብራ ኢትዮጵያውያን ዝለዓለ ግደ ኣለዎ ክብሉ ኣብ ወፃኢ ዝነብሩ ኢትዮጵያውያን ገሊፆም። ኩሎም ኢትዮጵያውያን ንሰላምን ልምዓትን ብሓባር ጥጦ ክብሉ ከም ዝግባእ እውን ገሊፆም ኣለው ንፀብጻብ መንግስቱ ገብረይ ኣብርሃም ኣስኳሉ። ኢቲቪ ብሓገዝ መርበብ ሓበሬታ ዘተዘካይዱ ኣብ ወፃኢ ዓዲ ዝነብሩ ኢትዮጵያውያን ፈላማይ ዙር ምምላእ ግድብ ህዳሰ ኣብ ወፃኢ ንዝነብሩ ኢትዮጵያውያን ፍሉይ ሓጎስ ከም ዝፈጠረሎም ተዛሪቦም። ኣብቲ ዘተ ዝተሳተፉ ወገናት ህንፀት ግድብ ሕዳሰን ትዛዘም ሕዚ ንዘሎ ወለዶ ኾነ ንመጻኢ ወለዶ ማሕበራውን ቁጠባን ጸገማት ንምቅላል ዘለዎ ግደ ዝዓበየ ምዃኑ ተረዲኦም እናሰርሑ ከም ዘለዎ ገሊፆም። እናቶቻችን፣ እህቶቻችን፣ ኣዴታትና ንሓትናን ዕትሮ ተሰኪመን ንምእማኑ ዘጸግም ነዊሕ መንገድና ተጓዓዛ ማይ ዘመላልሳሉ ኩነታት ልሙድ እዩ። እዚ ነገር ቀትርን ለይትን ከይበላ ኩሉ ሻብ ዝሰርሖ ዕለታዊ ስራሕ ብምዃኑ ኣብ ጥዕንአን ዘስዕቦ ጠንቂ ከቢድ እዩ። እዚ ንዘበናት ዝጸንሐ ኺዱ እዩ። ህንፀት ግድብ ዳሴ ነዝፀገም ክፈትሕ ዝኽእል እዩ። ቅድም ኢልና ብዘይ ምጅማርና ዘናስሕ እኳ እንትኾነ ሕዚ እውን እንትኾነ ግን ከይተዘናጋዕና ናብ ጫፍ ክነብፅሖ ይግባእ። እዚ ማለት ሓይሊ መብራህቲ ብምርካብ ዕድል ስራሕ ብምፍጣር ስደት መናእሰይ ሃገርና ዘትርፍ እዩ። ኣባይ ረብሓታት ሩባ ኣባይ ዝርዝርካ ዝውዳእ ኣይኮነን። እስካሁንም ኢትዮጵያ ውስጥ ክሳብ ሕዚ ኣብ ኢትዮጵያ ምዕራይ ዕንፀይቲ ትግበር እዩ። ክሳብ ሕዚ ብጡሽ ዓንቦክ ዝብላ ኣሕዋትና ኣለዋ። ክሳብ ሕዚ ብኣድገብ እቕሊና ፀዓንካ እኽሊ ንምጥሓን ነዊሕ መንገዲ ምጓዓዝ ልሙድ እዩ። ክሳብ ሕዚ ብመውቐጥ ቡና ይውቀጥ። እዚኦም ኩሎም ፀገም ቀረብ ሓይሊ ኤሌክትሪክ ዝወለዶም ፀገማት እዮም። ስለዚ ኣብ ወፃኢ ንነብር ኢትዮጵያውያን ነዚ ፀገም ንምፍታሕ ዝሕግዝ ግድብ ህዳሰ ንክዛዘም ዝከኣለና ክንገብር ኣለና። ወፃኢ ዝነብሩ ኢትዮጵያውያን ውልቃዊ ድሌቶም ከም ዝተሓለወ ኮይኑ ንሃገራዊ ልምዓትን ንሓበራዊ ዋኒና ግና ብሓድነት ጠጠው ክንብል ይግበአና ኢሎም። ኩላችንንም ኣንድ የሚያደርገን ኣንዲት ሃገር ኣለን። ንኹላትና ሓንቲ ትገብረና ሓንቲ ሃገር ኣለትና። ኣብዛ ሃገር ከባቢ 110 ሚልዮን ህዝቢ ብሓባር ይነብሩ። ምዞም ወገናት ዝተኣሳሰረ ሓረግ ዘርኢ ኣለና። ማለት ኣቦ፣ ኣዶ፣ ሓው፣ ኣኮ ወዘተ ካብኡ ሓሊፉ ብሓዳርን ካልኦት ነገራትን ዝተዛመድናን ዝተኣሳሰርናን ኢና። ካብ ዕድመ ቁልዕነት ጀሚሩ ዝተፃወትናላ ዝዓንድርናላን ዝዓበናላን ልዕሊ ማእን ምንፈትዋ ሃገር ኣለትና። ስለዚ ሕድሕድ ኣረኣያናን ኣተሓሳስባናን ከም ዝተሓለወ ኮይኑ ነዛናተይ ንብሉ ሃገር ብሓድነትን ብሕብረትን ክንሰርሕን ክንተሓጋገዝን ይግባእ። ልዩነቶች ይኖራሉ። ኣፈላላይ ክህሉ ባህርያዊ እዩ። ኣብ ኣፈላላይ ዘበናት ጉዳይ እዚ ግድብ እንትልዓል ዝጸንሐ እዩ። መንግስታት ይመጹ፣ መንግስታት ይኸዱ፣ ኣፈላላይ ፖለቲካን እምነት እውን ክህሉ ይኽእል። ሃገር ግን ናይ ኩላትናን ቐጻሊትን እያ። ስለ ዝኾነ ንመጻኢ ወለዶ ህያብ ዝኾነ ቅርሲ ኣብ መዓራሪና ሰሪሕና ክንሓልፍ ይግባእ። ሃገር ክትህሉ ከላዮ ኩሉ ነገር ዝምዕርግ ዝበሉ ብፁዕ ኣቡነ ኢዮስጣጢዎስ ንሓለዋ ሃገራዊ ድሕነት ጠመተ ክንገብር ይግባእ ኢሎም። የተለያየ ኣመለካከት የተለያየ እምነት ቢኖረን ዝተፈላለየ ኣረኣያ ዝተፈላለየ እምነት እንተሃለወና እውን ብኢትዮጵያውነትና ህዝብና ካብ ጥሜት ክናገፍ ናብ ዝሐሸ ብርኪ ሓፈ ክብልን ራእይ ልምዓት ሃገርና ንክረጋገጽ እዚ ግድብ ዘለዎ ግደ ዓብዪ ብምዃኑ ኣብዚ ታሪካዊ ስራሕ ክንሳተፍ ኣበ ቅድሚት ክንስራዕ ይግበአና። እዚ ዕድል ማንም ዘይረኸቦ ዕድል እዩ። ታሪክ ነዚ ስለ ዝመረጸና ክነመስግን ይግባእ።
بمخانون أبزي ورك أو عدل زي تساتفة نمخانو عدل لا تنيلو نمزراب عيس قمندو وزع زنوري إتيبيايانن تولد إتيبيايانن نزيقاتات أسر كخوون زخل سرح كنت قبري قب أنايلوم مس إتيبي بمربع حابري تابيلوم زتا زنورهم أو وزع زنوري إتيبيايان رئيسان من محدارات كليل محران بين شانقول قمزن اب عبی گذب داس ایتالیا ادت اکیدم رسم حدار کل محرا ایت مسکن ترنه رسم حدار کل بینشانگل گومز ایت اشار الحسن اب عبی گذب داس ایتالیا ادت اکیدم اب قرب آوان هنت ات ات گذب دگفت خون سلاسان سلستن میلیون بر بوند زگزو بعلول کهفتی ایت بلاین کندید ما سرعت نیات ات گذب نمت بعض علما اربعة او عرب و هبتم آبرکیتم تبایلم آب هنگس ات زنابرو پارکتات اندیستری آب زالتل عمت سراح کمزجم رو کورپوریشن اندیستری لمعات پارکتات آفلیتوم مگفه حضم پارکتات اندیستری آب کوت آبایی عبیت زهگر عبیه گده کمزه لو مبنا تحبیرلو نت آب سابقل گلوت زینا ایتالیا لتقبر کریستوس أبز حلفو عصر تعاملات بطبع إثيوبيا بمأخلاي عصر تنت بشو منتعبية REU أبز حقر مجمار سرح باركتات إندستروون أب مكلت أف عبية رؤي قد خمزنا برو زفلت إيو مقف حزوم إندستريتات نعبية كتماتات كان مكلت أف حليفو نوزع سدر زقبرو مهرتتات بعينة بمتن نخعبي شرف وزعي أب موساخن كاوز أزعطو مهرتتات بناي وشت عدي بمتكا كاوز أي نزعطو مهرتتات زوز شرف وزعي زترفنيو بمخانون نزي بزح زفر لو ربحه اب قمت بمتاو اب قصال عمت اب هنسات زنبرو باركتات اندستري سرح نخجمرو صعري قبر كمزلو كوربوريشن اندستري لمعات باركتات افليطلو ابتي كوربوريشن حاله فركب حزب زخونو ايت دربي دبلي اب زهاغر 10 تخلت باركتات اندستري كمزلون كابزياتوم اتوم شوعات اب سرح خمز ركبون يوم زغلصو ام 12 اندستري باركوچ يالون أبزحزوان أسر تخلطة باركتات اندستر اللو كابزيوم اتم شو عدت أبكي بسرح يمزلو أبزغلطة لخلطة شحن عسر تسلستن كلهم نابسرح كاتو يوم زبل تلميز لنا أبزغلطة العامت نابسرح كام منقزاتو باركتات أب كل العفار كتما سمرا يهنزلو بارك حادن تخن كلهم باركتات تزازيموم قطباو عبية زهاجر نمكلت أفن سققر تكنولوجي نمفتارن غمز سرح أي تدربي قليز أمن سمرا لي؟ هم بكر قنباتو يتسرعيل اب سمرا يهندلو اندستري بارك اب كراب اوان كزازم يزبر ابنت لنا سلازي كابزال ترعامت نزياتهم نافسرح اتينا هاقر التداليو معبالن من الكايس ان السرحن كم اوون سجل تكنولوجي اب ممتا زيادة ابرتينا كنسرحينا بزحزو اوان هنسوتهم ام زيزام زركبو باركتات اب دريدوها قلينتو بولي لمي كال اين اي سيتين زركبو مخانوم تقليسو اللو بعلشند لومی زمان زلاقه لود کنستیو کبال اب گزین خویننی خبرم هلاون اب مدافق قدم مسنا عجش نبرة سموی کینت باب گالیسن اولد آشند بهلاوی تحسطات تبع علی کی حسس تاریخوی جامن کتاعتا کم زگ باون حبرن فسام براتو یا فلیز بلونگرات بقى خمل بقتن قاس عصيت خلي أو لطعنا الأكل تنك أكحت قبري أخي أو كم زنا عم زنا ورز حلب زنا ورا خم خوين قط حلب فيت خلي ببقى زخايو استاذ قني أو قدي تصل الخنة عم تتسبب خي سلتنا فقية أبقى زخوني خون خوين خبز اللخي خوين خي بس نسرعة تعنا خلي خي سلخورنا متنك أجل جرخت قط حلب فيت خلي
حزين معرارة أم ببعرة شعش قرة ما حزين معرارة عشد عم بابوي عم بابوي أولادي عم بابوي ده ما يلوم عمود الحمد لله نا نعوز جل خيبو تازني تكت خدي نعوز جل خيبو تاسرح كم دلله كت نكسر عصير كحزقن نعوز سرح حزانة راس تياتر ينسرح عينات ونزحت كاب كل نقر تقدمنا هنا زلنا لنا سأفير محرتي هذا اللي خلي من كبل يخلين يا بابا جزانا خوي ناقل من خمس ترقية اللي خلق بزح نقر قولي لنا بصراحة كاب من كاب كل نقر تسانا خيلي يا سأفير بعد ما لسي خزي اللي بعلي أنا بعد جزاي أرتشتيو كراريشتيو كلابي سارح ماتيو قل أو بس خاصة عشان دشتور حمشتور حق غيرهم سرحة طويلهم يمزلوا منهم سرحة إلا بمتاعي مغنيات قرانا مغنيات مالتيو يو قديتا زانو رول تحلفية زانو راخص بزح مقرات هم زلس وش تخبع الخيخي وانت نخط فلتية قن قديتا سلو الخونة قن نزقاير لهم صوب عالك ساوز ملسو ندم نمي الخي انت نخح اللي خي تبريت خلي خي مسات مسات عشان دعم بمسات مسات مسات عشان دعم بمسات أبقى لي صبر خيبة أبقى لي صبر خيبة شندوري أيا خريعة دنا دنا خن وعمر دنا دنا خن وعمر دنا دنا خن وعمر يا بني بهلاوي سرح خد خطر لخي بس احنا جرو جوز اخي تقر اخي قد صرحيه قلنا اندقنا ترئيت اللخ اندقنا مسنا يقالي كليب بهلاوي صريحو جفور اخال اخوة اكادا دنوي الدرارو في اللي نبينو قلنا زدوم ساو اندقنا زي فلي لولا حد شمال كحيس خمس تخلو حق ايو تزيب الداليو بس عينتي يا بناي بهلاوي خوينو ون تخكدنيا ساعسعت ون بهلاوي خوني بل قلنا ولا بهلاوي صريحو ون بخالي مداي خوينو ون يقرب خز درافي بوزيون عشان يفوزوا تصل له بس هب نايساب خدت لي بلون بعلق خدت مسلي زلكي تبهر انت خوينا خا ناي وعلنا ناي بهر لنا يبر خون زلوا ناي كارو تات خاتي بلون اللي إذا حس بقى بعلق يخدكم زلكي ኤጀንሲ መቅረቢያ ፋውስ ኢትዮጵያ አብዛመት ለዕሊ 1.6 ቢሊዮን ቅርሺ ዘዋጎም ተዋታት መከላኸልን መቆጣጸርን ህማም አሶ ከምዝዘርግሐ አፍሊጡ እቶም ተዋታት ህማም አሶን መከላኸልን መቆጣጸርን ዝሕግዙ ኬሚካል አሶ ዛንዚራን ካልኦተ ፋውስ አሶን እዮም ካብዚኣቶም ለዕሊ 889 ሚሊዮን ቅርሺ ዘዋጎም 928,000 ኪሎግራም መከላኸል ህማም አሶ ኬሚካልን ለዕሊ 461 ሚሊዮን ቅርሺ ዘዋጎም ካልኦተ ፋውስ ህማም አሶን ይርከብዎም በተመሳሳሊ ለዕሊ 314 ሚሊዮን ቅርሺ ዘዋጎም 5.9 ሚሊዮን ዛንዚራታት ኣብ ክልላት ትግራይን ጋምቤላ ዓፋር ቤንሻንጉል ደቡብን ኣምሓራን ንዝርከቡ 150 ወረዳታት ከም ዝተኸፋፈሎም ተሓቢሩ
أبي كل اللي قام بيلازم له سلامه وحوس نمقبار حتى لما عتن سنة محدارن من لازم كم زك على تجلسهم زين مقبار استوارد استراحة مدركت أكلات كم زدلي رسم محدارت كل اللي أمر أجله أبريهم أبو كتما قام بيلا كاب حمشتي أم تعبتات استوت أتو مناسي أبي تعدي مرحته مانوتن نبرتين أب وأنا قدات زت يوم أما لا تهجر سلام كي عسل زسر أكلات كم زلوا توم رسم محدار نجلسهم أبز حلف وخل التعاملات أبا كللنا جونز أي نبرن أني وكن نوير إن مجنات تجبرت عروون فشليو كللنا نايح مشت بهر سبات مركب ترح يكوناتن توم نبار بهر سبات مستم قالوت نمت سلا جونز عرته جيريو جنك سبح زي سلامنا أو حسنا لنا هزبي تكلل مس منجستي تتو كبلن تتا كبابي أو كحلون وين تماتينهم يوم ጸገማት ቀድም መፍጣሩን በሐባርና ተخلقልና እንተ ተፈጥሩን ፈጸምታ አካላት በመጽራይን በመከላን ናብ ህግ ቀርቡ በመክባር ሐላፍነትና ክንዋጻ ይግባ ተሳተፍቲ እትዘተ ጋምቢላ መንበሪት ብዙሃት በርበር ሰባት ምቆና ገሊጾም ወህስ ሰላም ንከረጋገጽ ከመዝሰርሑ ተዛሪቦም ይም ዜናው ጻይ أدميهم عصر تخلتن لعليون زخون عشالات ما شفني عفن فنشان كي قبرو كمز قبا تكالت عنا عالم غنزيبوم تكالت عنا عالم مسود بحبرات منقستات تكالت رادو تانات بحبار عشالات بعينتو فلاما يزخون ممرحي اللاو غيروم انتو حادة رحقات حادة ميترو أبزي هلو اللوكونتات ما شفني عفن فنشان مقبار قدنيو زبالة تكالت عنا عالم أدميهم كابشو دشتك سا عصرت حادة زخونو تانات دما أبزن برلو إلوون أبزر كابولو سفرام للي سرقح انت زيهاليو ما شفني عفن فنشان كقبرو يقبام خوينو قن بتخكلت عنا عالم أدميهم حمشتن تحتيون زخون عزانات ما شفني عفن فنشان كقبرو يبرلو من إلويوم لعلوت سمزي سباي مثل ودو حرات منغستات بوتا دراو حلاو منغستي زيت عليو پريزدانت مالي زلو لخونتات تحزيبوم ابتاقر سفت اما حيق منغستاوي حلاو منغستي زو غزة حبرت افريكا مالي كاب ابالنت اقيدو ايوم سلمون غدا دالي ولوم هبرا بادي كمسع غاربوي قدمي شومون تعمت بجنرال أمدو سنغوز تخايدة علوة منغستس إبو أبز تخايدة مرتع ناب سلطان زمتو پريزدنت مالي إبراهيم أبوكر موتا بكونرال أوسني كوتا بعلوة منغستس آليوم اللو ندحنات هزبيز بالممرحي زهابة أب مالي استفتس أما وتعدراو علوة منغستي زمرحو كوميتي سحتة نمئرام بسحتة مقعز ناب سغطي آتين نايبلو دهر حزي سحتات اينرن ادنا زتنا نهاجرنا بمقداميو مالي تقدم حاجزنا بمقدام كله نامنور تكبار نخملس صويعنا هنا دهر لومي كنساحت يبلنا ابتا هاجر استفتسما اي حق منغستاوي منغستاو لوطي حبرت افريكا ايكواس حويسو ودب حورات منغستاتن مسل تكالاتن بتري خوني نمو يوم حبرت افريكا نتا هاجر كاب ابالنت انتقد ايكواس بوغنو دوب كعصو كيار نغدي دو نخبل حاجز جنزب نخقارز بالمقبر كاب أبالنت أجيل وايو نمالي نورحز أنحاء سقطي هزباوي تقاومو زبزحم بريزنت مالي إبراهيم كيتا زرق لوت نخمتس دليت عير عيون تبهيليو متهدرو علوة من قصة استفاد سماء أبتحت غير زو علمو تهدرو كوميتي أبتعقر نزدو أفرق لعلوت سب مزي سب أو مسالات ودب حورات من قصات كريئوام غيرو إيو خوينقن عب منتاي زعبا كمستزتي استقلت أنا قريلن أسرت حموشتا أبال هقرات زحاقوفة إيكواس بريزدنت أبو بكر كاب مأسرتي تفتحهم ناب سلطانهم كملسو